رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ تساں ہمارا سپیشل ولاگ تکی رہے ہو۔ بریکنگ نیوز تساں نال میں شیئر کری رہیا کہ جس طرح سب تو پہلے تساں کی میں دسیا سی کہ جڑا 40 میٹر نا جڑا بیم بنی رہیا ہے، اے اندروں پورا خالی ہے اور جیسے جیسے اگے سیگمنٹ ودھنے جاسن نا، تے اس نا جڑا پچھلا حصہ نا، جڑا سٹارٹنگ ہے جتھوں، اس سائیڈ پر جڑا ہاف ہے نا، اس نے اندر پتھر پاسن اور اس کی کنکریٹ پائی کے پھر بھری چھوڑسن۔ تے جناب، اج تساں تکن لگے ہو کہ اس سائیڈ پر پتھر پانا جڑا نا، او سٹارٹ کری چھوڑے نے۔ اے سامنے تساں ویو تکن لگے ہو اور اس وقت تساں ہمارا سپیشل ولاگ تکی رہے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 30 دسمبر اور دن ہے منگل نا۔ اور اے تساں ماڑا ہن اس لے سپیشل ولاگ تکی رہے ہو۔ بالکل جڑا ماڑا نارمل روٹین نا ولاگ ہے نا، او تساں اپنے ٹیمے پر تکسو۔ اور اس ویلے جناب ایک بریکنگ نیوز جڑی ہے نا، او تساں نال شیئر کری رہیا۔ ویسے تے میں جڑا نا روٹین وچ میں فرسٹ ٹائم جانا ہونا ولاگ بنانے سے، اور اج صبح بھی میں نارمل روٹین پر گیا ولاگ بنانے واسطے، اور بنائی کے میں واپس بھی آئی گیا۔ اور پھر ماڑا پروگرام سی اج جانے نا اسلام گڑھ سائیڈ پر، کیونکہ اس سائیڈ پر ٹاپ نی کنکریٹ سی، اور تساں کی پتہ نے کہ چوتھے سیگمنٹ نی ٹاپ نی کنکریٹ پر میں تساں کی اتھاں نی ساری اپڈیٹ دتی سی۔ پنجواں سیگمنٹ جڑا ہے اس نے ٹاپ پر بھی میں تساں کی اسلام گڑھ سائیڈ لے کے گیا ساں، اور اج چھیویں سیگمنٹ نا ٹاپ نی کنکریٹ سی، تے میں اج پروگرام سی ادھر جانے نا، لیکن میں ولاگ بنائی کے تے مڑی کے اس کی میں فائنل کری چھوڑیا اور اپلوڈ کری کے نا، تے ہن جناب میکی اطلاع ملی ہے کہ رٹھوعہ ہریام برج ٹاپ والی سائیڈ پر جڑا بڑا بیم سی نا، اس نے اندر جناب پتھر پانے جڑے نے او شروع کری دتے نے۔ اور ویسے جڑا نا موسم نی خرابی نی وجہ تو شاید پروگرام ایسی کل، لیکن اج جناب ہن کنٹینیو ہے اتھا کم۔ اور جڑے بڑے بڑے پتھر ہیں نا، او جناب آنی کا سٹارٹ کری چھوڑیا نے کم۔ تے ہن جناب جائی رہے ہاں تساں کی لئی کے ٹاپ پر۔ تے جلدی جناب ہن جلنے ہاں اندر، تے تساں کی دسنے ہاں جناب ساری صورتحال، تے کس طرح جناب پتھر جڑے نا او اس نے اندر پائی رہے نے۔ اور جس طرح کہ تساں کی پتہ نہیں، تے میں تساں کی کافی سٹارٹ ہی دسیا سی کہ جڑا پورا ہال ہے نا، اس نی صفائی بھی اس وجہ تو کری رہے ہیں کہ اس کی ہاف کرسن، اور 20 میٹر ہے نا جڑا، ٹوٹل 40 میٹر ہے نا، لیکن 20 میٹر جڑا ہے اس نے اندر پتھر پڑسن۔ اور اس لے جناب اتھا کیا صورتحال ہے، تے جڑا او بھی تساں کی دسنے آں۔ اور باقی جڑا ماڑا نارمل روٹین نا ولاگ نا جڑا میں فرسٹ ٹائم بنایا ہوا ہے، او تساں اپنے ٹائم پر تکسو۔ تے تساں سارے نے پیار محبت، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا وا۔ تے اچھو سٹارٹ کرنے آں جناب اج نا سپیشل ولاگ۔ پچھے شاہزور بھی آئی رہی ہے کمپنی نی، اے نظر آئی ہے۔ انہاں کی راہ دینے آں۔ جی جناب، رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر تساں کی ویلکم آخنا وا۔ اور تساں تکو جناب کہ اج جڑا بڑا بیم ہے نا، اس کی اندروں بھرنے نا کم ہے نا، جڑا اس نا ہاف ہے، اس نے اندر ہن پتھر پانے شروع کری دتے نے۔ اور سب تو پہلے جڑا نا اس نے اندر ریتا پایا نے، اور ریت نے اوپر جڑا نا ہن تکن لگے تساں کہ مشین نے نال ہن اتھوں چائی کے پتھر تے جڑا بڑا بیم ہے نا، اس نا جڑا سٹارٹنگ والا جڑا پوائنٹ ہے، اس کی بھرن لگے ہوئے۔ سب تو پہلے تساں نے پراؤ تساں کی دسیا سی کہ جناب اس بڑے بیم کی بنانے نا مقصد کیا ہے، اور جس طرح کہ تساں کی پتہ کہ ہر ڈیٹیل میں تساں نال جڑا ہے او شیئر کیتی ہوئی ہے اس برج نے حوالے نال جڑا بھی کم ہوئی رہیا ہے۔ اور اس لے تساں اے بریکنگ نیوز تکن لگے ہوئے ہو کہ جناب اج جیسے جیسے اگے ہن سیگمنٹ ودھنے جاسن نا، تے اگے آلی سائیڈ پر وزن ہونا جاسی، تے اس وزن کی بیلنس کرنے واسطے تکو کہ پہلے جیڑا نا ریتا پایا نے اس نے اندر، تاکہ پتھر جیڑے نا او تھلے ٹکران نہ۔ تساں کی انشاءاللہ اندر آلی سائیڈ پر وی جائی کے ویو تکاساں، اندروں وی جیڑا تساں کی جیڑا نا اس نا مناظر دساں کہ اندر آلی سائیڈ پر جناب کیا صورتحال ہے۔ جس طرح کہ تساں تکن لگے سو کہ پچھلے کتنے دناں تو جیڑا ہے اس کی اندروں صفائی کری رہے سن، بالکل جناب اس کی اندروں نیٹ کلین کری چھوڑیا نے، اور اس نا ہن ہاف جیڑا نا سٹارٹنگ آلا جیڑا سائیڈ ہے، ادھروں جناب 20 میٹر جیڑا اس نے اندر ہن پتھر پانے نا کم شروع ہوئی گیا ہے۔ ماڑا جیڑا نارمل روٹین نا ولاگ ہے نا، جس طرح کہ میں تساں کی پہلے دسیا ہوا ہے، او تساں اپنے ٹائم پر تکسو، لیکن میں نارمل روٹین نا ولاگ بنائی کے فرسٹ ٹائم لا گیا ساں۔ تے جس طرح کہ میں تساں کی دسیا، میں اسلام گڑھ سائیڈ پر جانا سی، اج اس سائیڈ پر کنکریٹ سی، لیکن ہے کہ پھر میں واپس آئی گیا واں اور تساں نال میں جناب بریکنگ نیوز جیڑا شیئر کری رہیا، کیونکہ ماڑا جیڑا نارمل ولاگ سی نا، او میں اپلوڈ کری چھوڑیا سی اور تساں کی پتہ نا کہ کیا پوزیشن ہے نیٹے نی۔ اے ہن اندروں جلنے آں، تساں کی دسنے آں۔ اے تکن لگے ہو تساں ہن کہ اندر نے مناظر کیا جے نے۔ اے سامنے تساں کی ہال نظر آئی رہیا نا، اس ہال چوں جیڑا وے او کنکریٹ جیڑا پہلے ریتا تھلا پایا نے اور ریتے نے اوپر جیڑا نا پتھر پان لگے ہوئے نے اور آہستہ آہستہ جناب اس نی بھرائی ہوسی اور اینڈ وچ جیڑا نا پھر مڑی کے اس نے اوپر کنکریٹ وی پیسی۔ اے تکو جناب۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں کی بریکنگ نیوز دئی رہیا کہ جناب جیڑا 40 میٹر نا بیم بنتا سی سب تو پہلے اتھے اس نا جیڑا ہاف ہے نا، اس نے اندر جناب ہن پتھر پاسن اور تاکہ وزن جیڑا ہے او بیلنس رہے، کیونکہ اگے ہوا نے اندر جیڑا تساں کی پتہ نا کتنے سیگمنٹ جیڑے نے او بنی رہے نے۔ باقی سائیڈ پر تساں تکن لگے ہوئے ہو۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہوئے ہو اور تساں کی اندر نے مناظر وی جناب ہن دسن لگے ہوئے ہاں کہ کس طرح جناب اس نے اندر جیڑے نا او پتھر پانا سٹارٹ کر چھوڑے نے۔ اور امید کرنا کہ تساں کی اج نا ولاگ جیڑا پسند اچھسی اور جس طرح میں تساں کی ہر چیز بائی سی، جس طرح پائپاں نی جیڑی ساری صورتحال میں تساں نال شیئر کیتی سی اور اس تو علاوہ اے برج جیڑا ہے اس نی لک کیا جی ہوسی، اے وی میں تساں نال ڈیٹیل شیئر کیتی سی۔ اج اے گینٹری جیڑا نا سٹارٹ نہیں سی ہوئی تاں میں تساں کی ساری اپڈیٹ دتی سی، کیونکہ بہت زیادہ ماڑے ویورز ہیں، انہاں کی سمجھ نہیں سی آئی رہی کہ پل کس طرح مکمل ہوسی، مطلب بنسی کس طرح۔ تے میں تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی اور اج وی جناب تساں کی میں اس نی ساری ڈیٹیل جیڑی ہے نا ایڈوانس ہی دتی سی، لیکن ہے کہ تساں کی ہن اتھے نے مناظر دسی رہیا کہ جناب اس نے اندر جیڑا پتھر پانا او سٹارٹ کری چھوڑیا ہوا ہے اور انشاءاللہ 20 میٹر نے اندر جیڑا نا انہاں پتھراں کی فائنل کرسن۔ اجے مزید جیڑا نا پتھر اتھا ہے اور پیسن اجے، کیونکہ ہن تھوڑی دیر بعد جیڑا نا مزید نیکسٹ گڈی اچھسی نا، تو پھر جیڑا نا مزید اس نے اندر پتھر پیسن۔ کیسی لگی تساں کی اج نی بریکنگ نیوز ہے رٹھوعہ ہریام برج نی، تساں لازمی کمنٹ کری کے بانا ہے اور ماڑا جیڑا نارمل روٹین نا ولاگ ہے نا، او وی تساں اپنے ٹائم پر تکسو انشاءاللہ۔ باہر آلی سائیڈ پر جیڑی میں تساں کی اگے بیم تساں تکسو نا، ہن اس نے اندر جیڑا کنکریٹ وی پان پئی گئے۔ فرسٹ ٹائم جیڑا نا کنکریٹ کون سی سٹارٹ کیتی۔ اور اتھوں ٹاپ اپروں ہن اگے جلنے آں، تساں کی دسنے آں ویو۔ اے تکو جناب، بیس وچ جیڑا وے او ریتا پیا وے، اور ریتے نے اوپر جیڑا نا پتھر پانے سٹارٹ کیتے نے، تاکہ جیڑا نا پتھر ڈائریکٹ جیڑا نا اس نے نال ٹکران نہ۔ کیونکہ نارمل بہت زیادہ ہیوی پتھر وی نہیں ہے، لیکن نارمل جیڑا ویٹ ہے او پتھراں نا، لیکن ہے کہ پھر وی کوئی نہ کوئی پتھر اس طرح وچ آئی جانا۔ میں سامنے تکن لگے او پتھراں نا سائز تساں کی دسن لگے ہاں۔ اور آہستہ آہستہ جناب ہن اس نے کی جیڑا نا کنٹینیو رہسی، اور پھر جس طرح اس نی فائنل لک ہوسی انشاءاللہ تساں کی اے وی دساں۔ فی الحال تساں کی جناب اے نیوز میں دئی رہیا وا کہ جناب جیڑا بڑا بیم ہے اس نے اندر جیڑا پتھر پانے نا کم جیڑا او سٹارٹ ہوئی گیا وا ہے، تاکہ وزن جیڑا وا او بیلنس رہے۔ اور اسے طرح انشاءاللہ اسلام گڑھ سائیڈ اپر وی تساں اے مناظر تکسو کہ جناب جس لے اس سائیڈ اپر وی بڑے بیم نے اندر پتھر پیسن، کیونکہ اس سائیڈ اپر وی کمپلیٹ تیاری ہے۔ اسے نال میکی ہن اج نے ولاگ چوں اجازت دیو۔ اے تساں ہمارا سپیشل ولاگ تکیا ہوا ہے، بریکنگ نیوز تساں نال میں شیئر کیتی ہے، تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ تساں سارے نے پیار محبت نا، ساڑی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ تے ہن میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔